ريڊيو جي اهميت ۽ افاديت کان ڪير به انڪار نٿو ڪري سگهي. اڄ جي تيز رفتار ۽ ڊجيٽل ٽيڪنالاجي جي دور ۾ به ريڊيو ايترو ئي اهم آهي ۽ سمجهيو وڃي ٿو جيترو اڄ کان 50، 60 سال اڳ سمجهيو ويندو هو. ديهات ۾ چلي جائين، ڪسي گائون ۾ چلي جائين، کيت ۾ چلي جائين، وهان پي جو هاري هي، جو ڪسان هي، وو بيل ڪي حوالي سي بيل ڪي ساٿ وو اپني زمين پر ڪام ڪر رها هي اور ڪهين نه ڪهين اس ڪا ڇوٽا سا ٽرانزسٽر لٽڪ رها هي اور وو وهان پي ريڊيو سن رها هي. ريڊيو ڪي لسننگ ڪڀي ختم نهين هئي. فرق صرف ٽيڪنالاجي جي منتقل ٿيڻ جو آهي. اڳ صرف اي ايم ريڊيو يعني روايتي يا ٽريڊيشنل ريڊيو ئي وجود رکندڙ هو ۽ ٻڌو ويندو هو ۽ هاڻي سيٽلائيٽ ٽيڪنالاجي جي اچڻ کان پوء ايف ايم ريڊيو جو وجود ۽ قيام ريڊيي کي هڪ نئين زندگي ۽ جلا بخشي آهي. برصغير جي ورهاڱي وقت پاڪستان جي حصي ۾ ريڊيو پاڪستان لاهور ۽ ريڊيو پاڪستان پشاور آيا. ريڊيو پاڪستان حيدرآباد جو بنياد 17 آگسٽ 1955 تي پڪي قلعي حيدرآباد جي ڀرسان هوم اسٽيڊ هال ۾ رکيو ويو ۽ ريڊيو پاڪستان حيدرآباد جي نئين بلڊنگ ۾ منتقلي 1962 ۾ ٿي، جنهن جو افتتاح ان وقت جي صدر فيلڊ مارشل محمد ايوب خان اٺاويهين ڊسمبر 1962 تي ڪيو. سترهين آگسٽ 1955 تي هومسٽيڊ هال جيڪو قلعي جي ڀرسان هڪڙو تمام سٺو زبردست انگريزن جي زماني جو هال آهي اتان هن اداري جي ابتدا ٿي هئي ۽ ان جو افتتاح ان وقت جي وفاقي وزير اطلاعات جناب پير علي محمد شاهه راشديء ڪيو جيڪو خود به هڪڙو وڏو دبنگ ۽ هڪڙو اعليٰ دماغ ۽ سنڌ وطن دوست هڪڙو ماڻهو هيو ان جي موجودگيء ۾ ريڊيو پاڪستان حيدرآباد شروع ٿيو. ريڊيو پاڪستان حيدرآباد سڄي سنڌ ۾ ايترو ئي مقبول رهيو جيترو شايد ئي ڪنهن ٻيو ريڊيو اسٽيشن مقبول رهيو هجي. هن اسٽيشن تان نشر ٿيندڙ پروگرام ڪئي ڏهاڪا گذرڻ باوجود اڄ به ماڻهن وٽ مقبول آهن ۽ عام ٻڌڻن لاء يادگار حيثيت رکن ٿا، جن مان فتح خان جي ڪچهري، ادبي پروگرام مخزن وغيره قابل ذڪر آهن. ملڪ جي ڪافي ناليوار فنڪارن هن ئي ريڊيو اسٽيشن تان پنهنجي فني سفر جو آغاز ڪيو، جن مان. فلم اسٽار محمد علي ڪا تعلق به ريڊيو پاڪستان حيدرآباد سي رها اور اس وقت مصطفيٰ قريشي، روبينا قريشي، عابده پروين، سيد صالح محمد شاھ اور بهت ساري ايسي نام هين جو اس وقت آپ لي سڪتي هين جنهون ني حيدرآباد پر جو هي وو ڪنٽريبيوشن ڪيا هي. اڄ به ريڊيو پاڪستان پنهنجي پوري آب و تاب سان پنهنجو سفر جاري رکيو پيو اچي ۽ ان اسٽيشن تي هڪ ٻيو قابل ذڪر اضافو 2002 ۾ F M radio one O one جو قيام آهي، جيڪو ٻڌندڙن ۾ ايترو ئي مقبول آهي جيترو A M radio. F M one O one 2002 ۾ جولاء ۾ اس ڪي ابتدا هئي اور انفارميشن منسٽر صاحب ني اس ڪي ابتدا ڪي ٿي اور اس ڪي بعد اس ڪي پهلي انچارج ٿي اسلم بلوچ صاحب اور آج ڪل جو انچارج هين وو هين منظور ڪامران صاحب. ريڊيو پاڪستان جي نشريات 98 فيصد پوري پاڪستان تائين ٻڌي وڃي ٿي. ۽ هن وقت به هي ادارو ڪيترين ئي نون فنڪارن لاء سکيا جو مرڪز بڻيو بيٺو آهي. ريڊيو پاڪستان جب ڪجھ ڀي چينل نهين ٿي پهلي سي. तो हमारी शिनाख्त रेडियो पाकिस्तान से हुई हैदराबाद से। और रेडियो पाकिस्तान का यही है तो कोई बिजली हो या नहीं हो कि रेडियो ऑन करते, रेडियो सिस्टम भी चलाते हैं, वो रेडियो ऑन ही ऑन है। लेकिन चैनल ये है, बिजली के अलावा कोई देख नहीं सकता है। और रेडियो पाकिस्तान काफ़ी अच्छे प्रोग्राम मिल रहे हैं हमें। यहाँ पे बुकिंग हो रहे हैं, 2-3 महीने से हो रहे हैं, महीने में हो रहे हैं और हमारा लाइव प्रोग्राम वहाँ पे होता है कचहरी में। कचहरी होती है, फतेह खान की कचहरी, उसमें होते हैं। और जो है 3 बजे कोई प्रोग्राम होता है म्यूजिक का, वो भी अच्छा होता है। लेकिन अच्छे प्रोग्राम होते हैं यहाँ पे रेडियो पे।